اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ناظرین، تساں ݙیہدے پئے وے جھوک ٹی وی وسیب دی آواز، اور میں تہاݙا اپݨا میزبان رضوان حسین۔ اور اڄ اساں پروگرام گھن کے آندے پئے ہیں جناب 14 اگست جشن آزادی دے حوالے دے نال۔ ماشاءاللہ ساݙے ملک پاکستان دی خوبصورت آواز، سرائیکی وسیب دی خوبصورت آواز، میڈم ثوبیہ صاحبہ، او وی ساݙے نال ہن۔ باقی وی ڈھیر سارے گلوکار، شاعر اتھاں پرفارمنس کریسن، اور انشاءاللہ تعالیٰ تہاکوں اے پروگرام ݙیکھ کے بڑا مزہ آسی۔ خصوصاً پروگرام سرائیکی ثقافتی اور سرائیکی خطے نال محبت کرݨ والے واسطے۔ اڄ جشن آزادی دے کٹھ ہے تے ساکوں خوشی ہے، ساݙے پاکستان دے اساں 14 اگست منینے ہیں، ٻہوں خوشیاں منینے ہیں۔ لیکن لالا ظہور دھریجہ صاحب کائنی، انہاں دا ٻہوں افسوس ہے، انہاں دا انہاں سال اسی فوت تھی ڳئن۔ تے بہرحال۔ سڄݨ آون اکھیں ٹھرن۔ تحریک پاکستان اور پاکستان، پاکستان ہک ٻہوں وݙی نعمت ہے۔ اور ایں تحریک دے وچ ساݙے سرائیکی وسیب نے لوگاں نے ٻہوں اہم کردار ادا کیتے۔ اور حضرت خواجہ غلام فرید سئیں وی وطن دی محبت دے حوالے نال آہدن، آ چڑھوں رل یار پیلھوں پکیاں نیویں۔ اے تحریک جیڑھی ہئی، اے ہک بندے دا کم نہ ہا۔ وطن عزیز پاکستان ہک نعمت ہے۔ ایں نعمت دا پتہ اوکوں ہے جیڑھا آزاد ہے۔ وطن وطن ہوندے، وطن نال، زبان نال پہچان ہوندی ہے۔ کشمیر دے مسلمان جیڑھے ہن، انہاں کولوں کوئی ونڄ تے پچھے جو آزادی کیا ہے، تاں اللہ تبارک و تعالیٰ دا لکھ لکھ شکر ہے، اساں ہک آزاد ملک پاکستان وچ رہندے پئے ہیں۔ پاکستان ساݙا وطن ہے۔ اخوت، بھائی چارہ دا درس ݙیندے۔ تمام لوگ جیڑھے وطن دے اندر رہݨ والے ہن، ہک ݙوجھے نال محبت کریندن۔ اے وطن ٻہوں قربانیاں ݙتن سارے لوگاں نے تے اے حاصل تھئے۔ ساکوں کوشش کرݨی چاہیدی ہے کہ اساں اپݨے وطن نال محبت کروں، اپݨی دھرتی نال محبت کروں۔ تاں اڄ جشن دا پروگرام ہے۔ ایں جشن دے وچ ساݙے وسیب دے گلوکار وی آئے ٻیٹھن، شعراء کرام وی آئے ٻیٹھن، انہاں دی شاعری وی سݨسوں اور گانے وی سݨسوں، جیڑھے وطن دے ملی نغمے وی سݨسوں۔ اے شاعر ہووے تے بھاویں فنکار، ساݙا ماݨ ہن، ساݙے سرائیکی وسیب دا ماݨ ہن، ساݙے وطن دی شان ہن۔ اللہ انہاں دی حیاتی لمبی کرے اور وطن پاکستان کوں تمام آفات کنوں بچاوے۔ اور جتنا وی اساں ہیں پاکستان نال، ساکوں محبت کرݨی چاہیدی ہے۔ ہݨ ایں ڳالھ کوں ختم کریساں ایں نعرے نال، پاکستان زندہ باد، سرائیکستان زندہ باد۔ اتھاں موجود ہن معروف براڈ کاسٹر، معروف شاعر ہن سرائیکی دے، سئیں اکبر ہاشمی صاحب، سئیں اجمل خاموش صاحب، سئیں طارق قادری صاحب وی موجود ہن۔ اساں انہاں کنوں وی پیغام گھنسوں۔ میں ہݨ جیڑھا نا پیغام گھنساں سئیں طارق قادری صاحب کنوں، او اپݨے 1 منٹ دا پیغام ݙیسن۔ اڄ دے ݙینہہ دی 14 اگست واقعی بڑا ہک خوشگوار ݙینہہ ہے پیا۔ ایں ݙینہہ دے متعلق پاکستان اچ کئی گروپس ہن، کئی مکتبہ فکر دے لوگ ہن جیڑھے مختلف ڳالھیں مختلف انداز نال کریندن، لیکن میں اتنا آکھساں، اے نو ڈاؤٹ اے ڳالھ ہے کہ سن 47 توں پہلے ملتان ہک جنت دا ٹکڑا ہئی، جیڑھا کہ سن 47 دے بعد نہ رہیا ہئی۔ اوندی وجہ اے ہئی کہ جیڑھی اتھاں 7000 سال توں تہذیب ملتانی سرائیکی چلدی پئی ہئی، او بڑی مٹھی اور بڑی ہی اچھی ہئی۔ لیکن سن 47 دا جیڑھا واقعہ ظہور پذیر تھئے، اے بڑا اچھا ہے۔ اے میری ڳالھ انڈیا دے جیڑھے ساݙے سرائیکی لوگ ہن پئے، جیڑھے اتھوں چلے ڳئے، انہاں نال وی اے تھیندی رہندی ہے۔ اوندا ہک واقعہ ایں طرح ہے کہ ہک ساݙا کوئی بزرگ ڳیا کہیں جگہ تے، انہیں کہیں ہندو دے گھڑے توں پاݨی پی گھدا۔ اور او جنگ اتنی چلی، اتنی لڑائی پئی، اتنی لڑائی پئی کہ بڑے عذاب رہے۔ اے سن 30 یا 28 دا واقعہ ہے پیا۔ تے اوندے بعد اے چیزاں جیڑھے سن 47 یا 14 اگست اساں منینے ہیں، ایندے پچھوں ہک بڑی وݙی کہاݨی ہے۔ اے ساݙے ٻالاں کوں ݙسݨی چاہیدی ہے۔ ساݙے ٻالاں کوں ݙسیا نہیں ویندا۔ بیوروکریٹک ماحول ہے پیا اتھاں، اتھاں انٹلیکچوئل ماحول کائنی اکبر ہاشمی صاحب۔ اتھاں ٻالاں کوں انٹلیکچوئلی پاورفل نہیں کیتا ڳیا۔ انہاں کوں بیوروکریٹیکلی جیڑھا ہے نا، بیوروکریٹس دے انداز وچ انہاں کوں کیتا ڳئے۔ میں اے آہداں کہ اگر 14 اگست نہ تھیندا، اڄ سن 47 توں پہلے ملتان وچ، میرے بزرگ ݙسیندن، ملتان وچ صرف ݙو ڈاکٹر ہن، ہک بور گیٹ ڈاکٹر ولی محمد، ہک حرم گیٹ ڈاکٹر مقبول۔ اے ݙوہیں ڈپلومہ ہولڈر ڈاکٹر ہن پئے۔ اے MBBS doctor کائنا ہن یا LLMF کائنا ہن۔ باقی جیڑھے 98 ڈاکٹر ہن 100 وچوں یا 200 ڈاکٹر ہن، تاں او ہندو تے اپݨا عیسائی ہن، عیسائی اتھاں زیادہ ہن ڈاکٹر۔ تے مطلب اے ہے کہ سن 47 توں بعد اے بڑی چینج آئی ہے۔ بہرحال، اوں ویلے ساݙے جیڑھے ملتانی ہن، تعلیم اور علم و حرفت وچ کوئی اتنا کم نہ کریندے ہن جتنا کہ ہندو کریندے ہن۔ ملتان دی سن 47 توں پہلے ملتان او خطہ ہئی جیڑھا پورے انڈیا کوں کپڑا تک سپلائی کریندا ہئی۔ کپڑا دے اتھاں ملاں ہوندیاں ہن ٻہوں ساریاں، جیندے وچ مکھیجا فیملی ہک ہوندی ہئی ملتان دی، او بڑی مشہور ہئی، اور او کپڑے دے انہاں دے کم از کم 100 ملاں اوں خاندان دے ہن صرف، جیڑھے کہ سن 47 توں بعد ختم تھی ڳئے ہن۔ اور ہݨاں او دے گھراں دے وچ چرخے ہوندے ہن، دھاڳے بݨیندے ہن او۔ لیکن او ساکوں نقصان تھئے ساݙے خطے کوں کہ او لوگ چلے ڳئے۔ او کاروباری لوگ ہن، ہندو نو ڈاؤٹ کاروباری آدمی ہئی، ساݙے مسلمان اتنے کاروباری لوگ کائنا ہن۔ تے بہرحال اے بڑے چیزاں ہن جیڑھے کہ ڈسکس کرݨ والے ہن۔ اے ول کݙہیں ٻہسوں، لمبی دھریجہ صاحب ٻہسن تے ول ڳالھ کریسوں۔ بڑی خوشی دا ݙینہہ ہے سئیں، اللہ میاں تہاکوں وی خوش رکھے، ایں ملک کوں وی آباد رکھے۔ باقی ہک چیز میں آہدا ہوناں، ایہو ڳالھ ہݨے اندر ہی تھیندی پئی ہئی، ایں ملک اچ جو کجھ ہی ہے نا، اے صبر شکر نال برداشت کروں، صبر شکر نال، کیونکہ ساݙے کول کوئی نہ تیل نکلدے، نہ اتھاں سونا نکلدے۔ جو کماوݨے اساں آپ ہی کماوݨے۔ سن 47 دا واقعہ اتنا چھوٹا واقعہ نہیں، ایندے اچ کافی سارے چینجز آئن، کئی چیزاں برباد تھی ڳئن جیڑھے ول اٹھ نہیں سڳے۔ تے لہذا ساکوں ٻئی زیادہ محنت کرݨی چاہیدی ہے، اور محنت چلدی پئی ہے۔ اے نہیں کہ بھئی او کھا ڳئے، او کھا ڳئے، کوئی آہدے جی بھٹو کھا ڳیا، کوئی آہدے زرداری کھا ڳیا، کوئی آہدے نواز شریف کھا ڳیا۔ اے سارے سیاسی ٹوٹکے ہن وے۔ نواز شریف تے الٹا میں سمجھداں، میں اوندا کوئی حمایتی نہیں، لیکن میں اے سمجھداں او ٻہوں وݙا بیگر ہئی۔ او پاکستان واسطے بڑے نوٹ کٹھے کر آندا ہئی۔ اگر او 100 ارب کٹھا کر آندا ہئی تے 10 ارب جیب وچ پیندا ہئی، 90 ارب تہاکوں ݙیندا ہئی۔ کر آندا ہئی۔ او امداد ہوندی ہئی، او کوئی پیسے، کوئی قرضے نہ چا آندا ہئی۔ تے مطلب آکھݨ دا ہے کہ ہݨ جیڑھا اے فلائی اوور بݨیا کھڑے، اے اگر 47 ارب روپے دا بݨے تے ایندا اڄ 200 ارب روپیہ ݙیوݨ واسطے تیار ہے ورلڈ بینک، ݙے ݙیو، ویچ ݙیو۔ کیوں؟ اوندی ہݨ او ریٹ ودھ ڳئے۔ مطلب اے ہے کہ جتنی وی ترقی تھیوے، اوکوں welcome کروں اساں۔ اور میں اے اپݨے سرائیکی وسیب دے لوگاں کوں وی آہداں اور سرائیکی ٻولݨ والیاں کوں وی آہداں کہ ساکوں اپݨے گھر توں محنت کرݨی چاہیدی ہے۔ ایجوکیشن ݙیوں ٻالاں کوں، سب توں وݙی چیز ایجوکیشن ہے۔ ایجوکیشن نال بڑی چینج آندی ہے۔ میں ݙٹھے، میں خود ایجوکیشنسٹ ہاں، میں ٻالاں کوں پڑھیناں، میں ݙٹھے جیڑھے ٻال کوں میں ہنوں دے چھڄے دے روتکی ٻالاں کوں پڑھائے، اڄ او ڈاکٹر انجینئر بݨے کھڑے ہن، پروفیسر بݨے کھڑے ہن۔ ایئر فورس دا میں ڳیوم، میں اپݨے چھوٹے بھرا کول، میرا بھرا کرنل ہے اتھاں اسلام آباد وچ، اتھاں ہک لڑکا میکوں آن کے ملیا، میکوں آہدے، "سر، مجھے آپ نے پہچانا ہے؟" میں کہا، "نہیں یار۔" کہتا ہے، "جی، میں آپ کے گلگشت اسکول میں پڑھتا تھا۔" میں کہا، "یار، بڑی خوشی تھئی ہے یار۔" آہدے، "سر، میں وہاں بھی آپ کا شاگرد تھا، یہاں بھی سر کامران کا شاگرد ہوں۔" میرے چھوٹے بھرا دا آکھے پئے۔ تے مطلب اے ہے آکھݨ دا، او وی روتکی ٻال ہئی۔ تعلیم دے نال بڑی چینج آندی ہے، تعلیم کوں زیادہ عام کرو، اے میں بار بار آکھساں۔ شکریہ۔ شاہ قادری صاحب اپݨے خیالات دا اظہار کریندے پئے ہن تے نال ݙسیندے پئے ہن ملتان دی قدامت دے بارے اچ۔ ایندے نال نال جیویں تساں کوں پتہ ہے، جیویں پاکستان جݙاں بݨیا ہئی تاں اوں ویلے اتھاں دے لوکیں کتنے قربانیاں ݙتیاں ہن، اپݨے گھر ݙے ݙتے ہن، جائیداداں ݙے ݙتیاں ہن، لیکن اڄ افسوس تھیندے جیں ویلے ٻاہروں آوݨ والے مہاجرین اتھاں دے لوکیں تے، مقامی لوکیں تے الزام لیندن جو اے را دے ایجنٹ ہن، اے جیڑھے نا لسانیت پھیلیندے پن۔ ٻہوں افسوس لڳدے۔ میں ہݨ درخواست کریساں، معروف شاعر ہن، سرائیکی زبان دا ہک، سرائیکی شاعری اچ ہک وݙا ناں ہے، سئیں اجمل خاموش صاحب کوں، او اپݨا پیغام وی سݨیسن تے اپݨی شاعری وی عطا کریسن۔ سارے مبارکاں، جشن آزادی دیاں مبارکاں۔ جیڑھا ٹاپک ہے جس پر او کٹھے ہیں، ڳالھ اوہا ہووݨی چاہیدی ہے، ضروری ہے۔ باقی حالات ٹھیک ہن، الحمدللہ ٹھیک رہسن پئے، اللہ فضل کیتی رکھے۔ خوشی دا ݙیہاڑا ہے۔ قاسم شہزاد، اپݨی دوائی وی رکھو تے اساݙے ول وی متوجہ ہوسو۔ ٻہوں ساری ڳالھیں او ہو جاندیاں جیڑھیاں اتھوں دیاں نہیں ہوندیاں، جیڑھیاں کرݨ دیاں ہوندیاں او رہ جاندیاں تے جیڑھیاں نہیں کرݨ دیاں ہوندیاں او ہو جاندیاں۔ ٹاپک ہی آزادی ہے تے آزادی دی ڳالھ تھیندی پئی ہے۔ آزاد قوم ہے، خوشی دا ݙینہہ ہے۔ جتنے وی آزاد ہیں الحمدللہ، لکھ الحمد ہے۔ اپݨی مرضی نال مسیت جاندے ہو، اپݨی مرضی نال واپسی ول آندے ہو، گھراں دے ٻاہروں کوئی تار نہیں لڳی ہوئی۔ بابا اوندا سجدہ ریز ہو کے شکر ادا کرݨا چاہیدا ہے بے نیاز خالق کائنات دا کہ اے ٹکڑا سانوں ایویں ملیا، اے ساݙے نصیب وچ ہے بابا، ہمیشہ رہوے پیا۔ ایندے حالات اگر کمزور یا غلط ہوندے کھڑے ٹھیک ہو جاسن، مایوس نہیں ہووݨا چاہیدا۔ سر اجازت ہووے تے میں شعر زبانی تے آزادی دے حوالے نال وی شعر ہن، مگر ہک ݙو ہور ڳالھیں ایویں ذہن تے اٹکیاں کھڑیاں کہ اللہ سئیاں بھوئیں وی تیݙی، بھوئیں تے ست اسمان وی تیݙے۔ اللہ سئیاں بھوئیں وی تیݙی، بھوئیں تے ست اسمان وی تیݙے، موئے جیندے انسان وی تیݙے، نفع تے نقصان وی تیݙے۔ مہربانی۔ موئے جیندے انسان وی تیݙے، نفع تے نقصان وی تیݙے، قبراں تے گستان وی تیݙے۔ مہربانی۔ موئے جیندے انسان وی تیݙے، قبراں تے گستان وی تیݙے، ساݙا کیا ہے، کجھ وی کائے نہیں۔ بہت شکریہ۔ ساݙا کیا ہے، کجھ وی کائے نہیں۔ اللہ سئیاں بھوئیں وی تیݙی، بھوئیں تے پیار پریت وی تیݙی۔ اللہ سئیاں بھوئیں وی تیݙی، بھوئیں تے پیار پریت وی تیݙی، ہار وی تیݙی، جیت وی تیݙی، مندر نال مسیت وی تیݙی، توڑ نبھاوݨ ریت وی تیݙی۔ ساݙا کیا ہے، کجھ وی کائے نہیں۔ ساݙا کیا ہے، کجھ وی کائے نہیں۔ اللہ مولا خوش رکھے، جھوکاں وسدیاں رہن۔ اے محبت دی ٹور اللہ کرے ٹردی رہے۔ ویکھ کے پڑھݨ دی بیماری ہے، سانوں بخار ہوندا ہے کہ کوئی بندہ اگر ویکھ کے پڑھے، ساݙی طبیعت خراب ہو جاندی، لیکن حالات نے ادا ہی ٹورے ہویا ہے۔ بہرحال میں کلام کوئی وی پیش کریساں، او آزادی دے حوالہ ہوسی، ڳل کہ اوندی آزادی دی ہے یا نہیں۔ اللہ سئیں دی زمین دی ڳل ہے، اسمان دی ڳل ہے، ڳل او ہے۔ وطن نال محبت، ایندے چ کوئی شک نہیں۔ ساݙا سوہݨا پاکستان، ساݙا سوہݨا پاکستان، ایندے چ کوئی شک ہے جی سوہݨے ہووݨ اچ؟ قادری صاحب ٻہوں ساریاں ڳالھیں تے روشنی پا ڳئے، ٻہوں کجھ ملک نال کیتا ڳیا، ایندے باوجود سرسبز و شاداب ہے۔ اوویں فصلاں لہردیاں پئین، اوویں کارخانے چلدے پئین، گݙیاں دی گݨتی نہیں ہوندی روڈ تے۔ مینوں حیرانگی ہوندی کہ لوگ آہدن غربت ہے ملک وچ۔ بابا غربت کتھاں ہے؟ تساں گݙیاں دی گݨتی کر لو کسے ہک روڈ تے، تے بابا تسی اندازہ کر سڳدے نے۔ پٹرول پمپ تے اوہا پوزیشن ہوندی تے آزادی دی علامتاں بابا ساریاں۔ ساݙے ملک دی خیر ہووے۔ میں ٹائم جیڑھا ہے زیادہ لیندا پیاں۔ اللہ مولا خوش رکھے۔ چلو اوہا ڳالھ ول رپیٹ کریندے پئے، آزادی چ ہو ڳئی ایہا ڳالھ۔ اللہ سئیاں بھوئیں وی تیݙی، بھوئیں تے ست اسمان وی تیݙے، نفع تے نقصان وی تیݙے، موئے جیندے انسان وی تیݙے، قبراں تے گستان وی تیݙے، ساݙا کیا ہے، کجھ وی کائے نہیں۔ ساݙا کیا ہے، کجھ وی کائے نہیں۔ کہ اللہ سئیاں بھوئیں وی تیݙی، بھوئیں تے پیار پریت وی تیݙی، ہار وی تیݙی، جیت وی تیݙی، توڑ نبھاوݨ ریت وی تیݙی، مندر نال مسیت وی تیݙی، ساݙا کیا ہے، کجھ وی کائے نہیں۔ ساݙا کیا ہے، کجھ وی کائے نہیں۔ اللہ اے جھوکاں وسدیاں رکھے، اے جھوک اخبار وی وسدا رہے۔ ظہور دھریجہ صاحب دی خیر، ساݙے پاکستان دی خیر۔ پاکستان زندہ باد، پاک فوج پائندہ باد۔ سوہݨا پاکستان آ ساݙا، سوہݨا پاکستان۔ جند آ ساݙی، جان آ ساݙی، اے نثر اچ آکھی رکھیے، شاعری اچ آکھی رکھیے، نظم اچ آکھی رکھیے، ڳالھ ایہا تھیندی رہسی۔ دیس میرے دا آپ ہے سوہݨا، اللہ سائیں رکھوالا۔ پاکستانی فوج دا سائیں فوجی کرماں والا۔ پاکستان دی فوج دا ہر ہک فوجی کرماں والا۔ دیس اپݨے دی رکھوالی ہے ساݙا دین ایمان۔ سوہݨا پاکستان ساݙا، سوہݨا پاکستان۔ اللہ مولا جھوکاں وسدیاں رکھے۔ میں پہلے عرض کر چکا کہ کلام اوہی پیش کرݨا چاہیدا ہے جیڑھا زبانی یاد ہووے، ورنہ نابینے نوں تسی جیندے ٹوری رکھو، او سوٹی دی ٹور تے ٹر سڳدا، تہاݙے پھدݨ تے غلط ہو جاسی او۔ اللہ مولا خوش رکھے، ٻہوں مہربانی، محبتاں دا شکریہ جی۔ سرائیکی اڳواݨ شریف خان لشاری صاحب، سئیں اعظم شاہ جمالی صاحب تشریف گھن آئن، معروف سنگر سئیں قاسم شہزاد صاحب تشریف گھن آئن، اساں انہاں دا شکریہ ادا کریندوں۔ میں ہݨ 1 منٹ واسطے جیڑھا نا ڳالھ مہاڑ واسطے اعظم لشاری صاحب کوں سݙیساں، 1 منٹ اچ اپݨے۔ پاکستان کوں، سوہݨے پاکستان کوں، مٹھے پاکستان کوں۔ 14 اگست دے حوالے نال 2 منٹ the time گھنسوں۔ ساݙا سوہݨا پاکستان، اساں اپݨے پاکستان کولوں صوبہ منگدے ہیں، صوبہ سرائیکستان۔ جیڑھے ساݙے رہنما اے پیغام انہیں کوں ݙیندے پئے ہیں، اپݨے رہنماویں کوں، سیکریٹریٹ ساکوں انہاں نے آکھیا بھئی تہاکوں ݙیندے پئے ہیں، لیکن جیڑھی ساݙی جدوجہد ہے، ساݙی التجا ہے، ساݙی محبت ہے، ساݙا پیار ہے، ساݙی خواہش ہے صوبہ سرائیکستان دی، ساریاں کوں ایہا ریکویسٹ کریندے پئے ہیں، التجا کریندے پئے ہیں محبت پیار نال کہ اے ساݙی ریکویسٹ قبول کرن۔ ایں ڳالھ دے حوالے نال والسلام۔ رحیم۔ تمام دوستاں کوں السلام علیکم۔ تھی فریدا شاد ول، نہ کر مونجھاں کوں یاد ول، اے جھوکاں تھیسن آباد ول، اے نین نہ واسی ہک بݨے۔ اجمل خاموش صاحب پڑھدے پئے ہن ہݨے سوہݨا پاکستان، آزادی دے حوالے نال اے ساݙا اڄ دا اے پروگرام ہے۔ کیݙی سوہݨی قوم اے ایں خطے دی 7 کروڑ عوام۔ اے میݙے خطے دی 7 کروڑ عوام، سرائیکی خطے دی۔ 70، 72 سال تھی ڳئن پاکستان کوں آزاد تھیا ہویاں، پاکستان بݨ ڳئے، اساں وی اڄ آزادی منیندے کھڑے ہیں، لیکن اے سرائیکی قوم 7 کروڑ عوام آزاد کوئی نہیں۔ اساں تخت لاہور دے قیدی ہیں۔ ساݙا نوجوان، ساݙا بزرگ، ساݙی آوݨ والی نسل وی تخت لاہور دی قیدی ہے۔ اساں کیا منگے انہاں کول؟ صرف سرائیکستان منگے، جیڑھا ساݙا حق ہے۔ ساݙی 70 سال دی جدوجہد ہے۔ حکمراناں ساݙے نال کیا کم کیتے؟ میں معذرت چاہساں جو میں ذرا تھوڑا جیہا ٹائم ایویں، سئیں ہوݨی دا 1 منٹ دا ہئی۔ ساݙے نال انہاں کیا کیتا ہے؟ انہاں نے ساݙے نال، اگر انہاں وعدہ نہیں کیتا تاں اساں ہٹ ویسوں۔ 100 ݙینہہ دا انہاں وعدہ کیتا ہئی بھئی 100 ݙینہہ دے اندر اندر تہاکوں صوبہ ݙیسوں۔ او 100 ݙینہہ کتھاں ڳیا؟ او 100 ݙینہہ لنگھ ڳیا۔ اڄ 2.5 سال تھیندے پئن، ہݨ ساکوں سیکریٹریٹ دے اتے لٹکا ݙتے نے۔ ہک ایڈیشنل اتھاں ٻاہسی، ٻیا اتھاں ٻاہسی۔ او ونڄو کھڑے۔ بھائی، ساݙا سیکریٹریٹ دا مطالبہ نہیں، ساݙا 23 ضلع دے اتے سرائیکی صوبے دا مطالبہ ہے، جیڑھا وعدہ تساں کیتا ہئی ساݙے نال۔ ساکوں سرائیکستان چاہیدا ہے اور انشاءاللہ اساں گھنسوں۔ اساں ایں توں 1 انچ پچھے نہیں سے ہٹدے۔ آزادی دے حوالے نال میں ول آکھساں، پاکستان بݨے، تمام قوماں آزاد تھین، سرائیکی خطے دے لوک آزاد کوئی نہیں، او اڄ وی تخت لاہور دے قیدی ہن۔ ظلم دی انتہا ہے یار، رنگ روڈ بݨے تخت لاہور دے وچ، جیڑھی اچھی یونیورسٹی بݨے تخت لاہور وچ۔ ہݨ مزے دی ڳالھ ݙیکھو، ہک نواں لاہور تیار تھیندا پئے، ہک نواں لاہور تھیندا پئے، اوندے واسطے ٻہوں وݙی گرانٹ ݙے ݙتی ڳئی ہے، خبر کتی ہزار ارب روپیہ اوندے واسطے رکھ ݙتا ڳئے۔ کیا اساں ایں خطے دے لوک، سرائیکی خطے دے لوک گھٹ محب وطن ہیں؟ کیا میݙی دھرتی دے نوجواناں دا نک واندا ہے؟ یا اساں محب وطن انہاں کول گھٹ ہیں؟ او ساݙے کول تساں محب وطن کیا پچھدے ہو؟ جیڑھے مہاجرین ہن، اساں انہاں کوں پناہ ݙتی، انہاں کوں اپݨا بݨائے، ہاں نال لائے اساں۔ اساں نفرت نہیں پھیلائی۔ اور ساݙی جیڑھی تحریک چلی ہے، ساݙی تحریک اے چلی ہے، اساں انتشار نال حق نہیں منگیا، اساں پیار نال منگے۔ 70 سال توں اساں تحریک چلیندے پئے ہیں، ساکوں انہاں ساݙے حقوق نہیں ݙتے، آخر کیوں؟ ساݙی شرافت کوں انہاں کمزوری سمجھے؟ لیکن نہیں، ہݨ او وقت آ ڳئے، اساں اپݨا سرائیکستان گھنسوں اور اے جشن وی منیسوں، اے پاکستان وی ساݙا، سرائیکستان وی ساݙا۔ ٻہوں مہربانی۔ سرائیکی اڳواݨ شریف خان لشاری صاحب، سوہݨے سوہݨے انداز وچ ݙسیندے کھڑے ہن جو اساں کیا قربانیاں ݙتن تے اوندے بدلے اساں کوں کیا ملیے۔ میں ہݨ درخواست کریساں، معروف براڈ کاسٹر ہن، سرائیکی شاعر ہن، سرائیکی شاعری دا ہک وݙا ناں ہے سئیں اکبر ہاشمی صاحب کوں، آوسن اپݨا کلام سݨیسن تے پیغام وی ݙیسن۔ تقریب جیڑھی ہے، پہلے تاں سب توں پہلے ساری انتظامیہ مبارکباد دی مستحق ہے کہ انہاں نے اپݨے وسائل اچ بہترین تقریب دا انعقاد کیتا ہے اور انتہائی مخلص لوگ تشریف گھن آئن۔ پروفیسر صاحبان نے، طارق شاہ قادری صاحب نے بھی اپݨے خیالات دا اظہار کیتا۔ بہت بڑا ناں اجمل خاموش صاحب، پروفیسر صاحب بیٹھے، شریف لاشاری صاحب نے اپݨا موقف جیڑھا ہے بڑا سٹرانگ، بڑا مضبوط طریقے نال اپݨی ڳالھ کیتی اور ایویں کرݨی چاہیدی ہے۔ جہاں تک زندہ قوماں دا اے روایت ہے کہ او اپݨے وطن نال محبت دا اظہار کریندن۔ اساں ہیں جذبے دے تحت جیڑھا بھی، اچھا، بڑی عجیب ڳالھ ہے کہ اے جھوک نے جݙݨ وی کوئی انتظام کیتا ہے، اوندے وچ فنکاراں کوں ٻہوں اہمیت ݙتی ہے، شاعراں کوں ٻہوں اہمیت ݙتی ہے، لکھݨ آلیاں کوں ٻہوں اہمیت ݙتی ہے۔ اگر اے ݙٹھا ونڄے تاں ہک جیڑھی سٹیٹ ہے یا جیڑھی مملکت ہے، اوندے وچ بیک گراؤنڈ وچ، پس منظر وچ انہاں لوکاں دا ہتھ ہوندا ہے۔ ٻئے لوگ تاں اپرچونسٹ ہن۔ میں آیا، ہک سیاستدان ہے، میں سیاستدان دی پرٹیکولر ڳالھ نہیں کریندا، اپرچونسٹ دی ضرور ڳالھ کرینا کہ جیکوں جیڑھا موقع ملا، فائدہ اٹھایا تے او ڳیا۔ اور اے جیڑھا ہے اپݨا خون ساڑ کے تے اپݨا اظہار وی کریندن، اپݨا ہر شے قربانی، اپݨی آواز ݙیندن، اپݨا ٹائم ݙیندن، اپݨا ذہن ݙیندن۔ اے زیادہ خراج تحسین دے تے مستحق ہن۔ میں انہاں کوں مبارکباد پیش کرینا۔ تیݙے کرم دا حساب کائنی، تیݙے کرم دا حساب کائنی، تے کچ کوں ٹھوکر دی تاب کائنی۔ تیݙے کرم دا حساب کائنی، تے کچ کوں ٹھوکر دی تاب کائنی۔ رلݨ دی سوجھل ہے اے ݙسایا، رلݨ دی سوجھل، خاموش صاحب، رلݨ دی سوجھل ہے اے ݙسایا جو من دے سچ کوں حجاب کائنی۔ اور وسیب دی محرومی دی ہک بڑی مشہور میری ݙو، کئی 30 سیکنڈاں دی نظم ہے، او میں ضرور سݨوینا۔ کیا پچھدے ہو، کیا پچھدے ہو ساݙے کولوں، اساں تاں ایویں ساری عمراں ٻلدی بھا اچ ڄال دی سنی لکڑ وانگوں ہولیں ہولیں دکھدے رہیں، تھوڑے تھوڑے مکدے رہیں۔ بہت مہربانی۔ سئیں اکبر ہاشمی صاحب اپݨے خیالات دا اظہار کریندے پئے ہن تے تھوڑے وقت اچ وݙیاں ڳالھیں کر ڳئن۔ اڄ دا پروگرام ہا جو اساں میڈم ثوبیہ ملک صاحبہ کنوں جیڑھا نا ملی نغمے سݨسوں تے سرائیکی اچ وی تے اردو اچ وی جیڑھے ہن مشہور، او ہی سݨیسن۔ تے اوں کنوں پہلے میں محمد اکرم سئیں کوں درخواست کریساں، او آپ۔ منقبت پیش کریندے پئے ہن۔ میں ہݨ درخواست کریساں، سرائیکی زبان دے ہک وݙا ناں ہے سئیں قاسم شہزاد صاحب کوں، آوسن تے اپݨے گیت پیش کریسن۔ بزرگان بندہ ناچیز قاسم شہزاد اسلام۔ 14 اگست دا خوشی دا حوالہ ہے، خوشی دے حوالے نال ایہ پروگرام رکھا ڳئے اور 14 اگست دیاں ڈھیر ڈھیر مبارکاں۔ اور چھوٹا جیہا ہک میسج ہے دوستاں واسطے، جیڑھا سویرے میرے بھراواں نے، میرے دوستاں نے، انہاں ایہ کرݨا ہے، سویرے سکوٹر کڈھ لوݨے تے ہک ٻئے دے پچھوں ہووݨے۔ ایہ احتیاط کریسن، چھوٹا جیہا میرا میسج ہے۔ اور ایہ چھوٹا جیہا گیت دوستاں دی نذر، نہایت توجہ۔ سانوں چھوڑ توں نویاں ٻیلی سنگتاں دی، دستار مبارک ہووی، ساݙے سنڄ اروار دی خیر پئی، شالا پار مبارک ہووی۔ بے گھر خاموش اساں ٹھیک ہیں پئے، گھر بار مبارک ہووی۔ ساݙی طرفوں سائیں ہک واری نہیں، لکھ وار مبارک ہووی۔ مہربانی۔ خوشی دا موقع ہے اور خوشی دے موقع تے ہر ماہیا چلدا ہے۔ ٹوٹا ٹیناں دا، ٹوٹا ٹیناں دا رب تینوں حسن ݙتا اے، حصہ کڈھ مسکیناں دا۔ بہت شکریہ۔ اساں چنا تیرے نال وعدے کیتے توڑ دے، اساں چنا تیرے نال وعدے کیتے توڑ دے، اڳاں تیری مرضی بھاویں سانوں چھوڑ دے۔ اساں چنا تیرے نال وعدے کیتے توڑ دے، اساں چنا تیرے نال وعدے کیتے توڑ دے، اڳاں تیری مرضی بھاویں سانوں چھوڑ دے، اساں چنا تیرے نال۔ مہربانی۔ سڄݨاں دی نوکری ساݙا منشور اے، راہوݨا کنارے بھائی والیاں دا پور اے۔ سڄݨاں دی نوکری ساݙا منشور اے، راہوݨا کنارے بھائی والیاں دا پور اے۔ تیرے پچھے گھاٹے آ ونڄن کروڑ دے، تیرے پچھے گھاٹے آ ونڄن کروڑ دے، اڳاں تیری مرضی بھاویں سانوں چھوڑ دے۔ اساں چنا تیرے نال وعدے کیتے توڑ دے، اساں چنا تیرے نال وعدے کیتے توڑ دے، اڳاں تیری مرضی بھاویں سانوں چھوڑ دے، اساں چنا تیرے نال۔ کیݙے ٹھاٹھ دے وسدے پئے ہاسے۔ ݙتی، ڳل ہجر مصیبت پا۔ حالات وی ساݙی تاڑ اچ ہن وو یار، تے جݙاں کردن آݨ سنڄاتی۔ کہیں حیلے شاکر موت آوے، بݨ ڳئی اے روڳ حیاتی۔ سڄݨاں دی نوکری ساݙا منشور اے، لاوݨا کنارے بھائی والیاں دا پور اے۔ سڄݨاں دی نوکری ساݙا منشور اے، لاوݨا کنارے بھائی والیاں دا پور اے۔ تیرے پیچھے گھاٹے آ، تیرے پیچھے گھاٹے آ ونڄن کروڑ دے، تیرے پیچھے گھاٹے آ ونڄن کروڑ دے، اڳاں تیری مرضی بھاویں سانوں چھوڑ دے، اساں چنا تیرے نال وعدے کیتے توڑ دے، اساں چنا تیرے نال وعدے کیتے توڑ دے، اساں چنا تیرے نال وعدے کیتے توڑ دے، اساں چنا تیرے نال۔ بس۔ سݙیساں ریڈیو پاکستان دی معروف آواز، سرائیکی وسیب دی معروف آواز میڈم ثوبیہ ملک کوں، او آسن تے ملی نغمے سݨیسن۔ ساریاں کوں تے سب کوں جشن آزادی دے ٻہوں ٻہوں مبارک آکھساں کہ 14 اگست دی ٻہوں ٻہوں مبارک تھیوے۔ تے نال ساݙی جیڑھی ساݙی اپݨی ٹیم ہے، جنہیں کوشش کیتی ہے سجاوݨ، سارے، میں اپݨی ٹیم کوں مبارکباد آکھساں۔ تے نال لالے ظہور دا وی ٻہوں ٻہوں شکریہ ادا کریساں۔ اٹھو رندو، اٹھو رندو پیو جام قلندر، طلوع سحر ہے شام قلندر، طلوع سحر ہے شام قلندر۔ اٹھو رندو، اٹھو رندو پیو جام قلندر، طلوع سحر ہے شام قلندر، طلوع سحر ہے شام قلندر۔ قلندر جیوے نا، سوہݨا لا جیوے نا۔ تہاݙے سب دے تاڑیاں نال ہوݨے چاہیدے، تاڑیاں۔ انٹر وی سارے تاڑیاں۔ پیوں میں اور جھوموں سارے، آئے ہیں پاک دوارے۔ پیوں میں اور جھوموں سارے، آئے ہیں پاک دوارے۔ اس در پہ جھومیں ناچیں ہر رات کو چاند اور تارے۔ اس در پہ جھومیں ناچیں ہر رات کو چاند اور تارے۔ ستاروں کا، ستاروں کا ہے گھر شام قلندر، طلوع سحر ہے شام قلندر، طلوع سحر ہے شام قلندر۔ قلندر جیوے نا، سوہݨا لا جیوے نا۔ اللہ کی مستی میں ہے، شہباز کی مستی بھی شامل، اللہ کی مستی میں ہے شہباز کی مستی شامل، جو ہر دم کرتے ہیں لال لال، ہے پیر انہی کا کامل، جو ہر دم کرتے ہیں لال لال، ہے پیر انہی کا کامل، کہ ہے نام، کہ ہے نام خدا نام قلندر، طلوع سحر ہے شام قلندر، طلوع سحر ہے شام قلندر۔ اٹھو رندو، اٹھو رندو، پیو جام قلندر، طلوع سحر ہے شام قلندر، طلوع سحر ہے شام قلندر۔ قلندر جیوے لا سوہݨا لا، جیوے لا سوہݨا لا، جیوے لا سوہݨا لا۔ ترانہ پیش کریساں تہاݙے سب دی نذر۔ روشن میری آنکھوں میں وفا کے جو دیے ہیں۔ روشن میری آنکھوں میں وفا کے جو دیے ہیں، روشن میری آنکھوں میں وفا کے جو دیے ہیں، روشن میری آنکھوں میں وفا کے جو دیے ہیں، سب تیرے لیے ہیں، سب تیرے لیے ہیں۔ باد تیری مٹی کی قسم جو بھی کیے ہیں، سب تیرے لیے ہیں، سب تیرے لیے ہیں۔ روشن میری آنکھوں میں وفا کے جو دیے ہیں۔ سینے میں دھڑکتے ہوئے دل کی تو زباں ہے، سینے میں دھڑکتے ہوئے دل کی تو زباں ہے، تو میری محبت ہے، امیدوں کا جہاں ہے، نغماتِ وطن شانِ وطن میں جو لکھے ہیں، سب تیرے لیے ہیں، سب تیرے لیے ہیں۔ روشن میری آنکھوں میں وفا کے جو دیے ہیں۔ ساون بھرے بادل تیرے لہرا کے جب آئیں، ساون بھرے بادل تیرے لہرا کے جب آئیں، بارش کر پھولوں کی یہاں تیز ہوائیں، موسم جو مہکتے ہوئے قدرت نے دیے ہیں، موسم جو مہکتے ہوئے قدرت نے دیے ہیں، سب تیرے لیے ہیں، سب تیرے لیے ہیں۔ روشن میری آنکھوں میں وفا کے جو دیے ہیں، سب تیرے لیے ہیں، سب تیرے لیے ہیں۔ بعد تیری مٹی کی قسم، جو بھی کیے ہیں، سب تیرے لیے ہیں، سب تیرے لیے ہیں۔ روشن میری آنکھوں میں وفا کے جو دیے ہیں، روشن میری آنکھوں میں وفا کے جو دیے ہیں، روشن میری آنکھوں میں وفا کے جو دیے ہیں۔ اکبر ہاشمی صاحب، سئیں اجمل خاموش صاحب، اساݙے سئیں میوزیشن حضرات، سئیں ریاض حسین صاحب، اکرم صاحب، سئیں رضوان قلندری صاحب کھڑے ہن، ممتاز صاحب ٻیٹھن، ساریں دا شکریہ۔ انشاءاللہ دعا ہے جو پاکستان خوشحال تھیوے تے اساں کوں جلد صوبہ سرائیکستان بݨے تے انشاءاللہ اڳلا جشن آزادی اساں اپݨے۔ ہݨ آخر اچ شکریہ واسطے سݙیساں حاجی عید احمد دھریجہ سئیں کوں، آوسن تے سارے مہماناں دا شکریہ۔ شکریہ سئیں، سوہݨے سوہݨے چہرے تشریف گھن آئے سئیں، ٻہوں مہربانی سئیں۔ ساݙے ہک سݙ تے آ ویندو، لکھ تھورائت ہیں تہاݙے۔